مشڪرن جو مشڪرن جو ڳوٺ اٿئي. جي عزت ڪبي آ، ان کي سڪائبو ناهي. سڪڻو ٿورئي آ، گهوٽ آ لالو. لالو گهوٽ آهي ته پهريان پئسا رک پوء کارائينديسين. ابا لالو ڏي بکيي کي 50 رپيو. نه نه 50 رپيو ڇا مان پناس ٿي، پورا 500 رپيا وٺنديسانس. ڳالهه ته هڪڙي ٻڌاء، شادي مان لاليء سان ٿو ڪيان، تڪليف هن کي ڪهڙي آ؟ اڙي هيء لاليء جي ڀيڻ آ معنيٰ سالي آ ۽ سالي ۽ لالي ائين ته ڪنديون رهنديون. تون بس ڪري برداشت ڪر، رڳي هپون ڪري ڇڏ، اڙي نه ائين هپ ائين کائي وٺ ها. ڪنوار لاء به ڪجهه ڇڏيس نه. خبر آهي مون کي، ادي لالي لاء به ڪجهه پئسا لڪائي رکيا هوندئي. وات نه پٽ، پهريان سائو سائو نوٽ ڏي. سائو نوٽ؟ ها. ڏي ڇا؟ ڪڍ ڪڍ اٿئي. هيڏو ڀلا هيڏو. صحيح آ. ادا تون کٽڪو ئي نه ڪر. بم ته هاڻي لاليء جي زندگيء ۾ ڦاٽندو، جڏهن انهي بکي سڃي سان گذارو ڪندي، تڏهن ئي تنهنجي پيار جو وڃي قدر ٿيندس. اڙي لالو جر ڪو بم لڳندو. امان، چوندا آهن جاتي سچو پيار هجي نه، اتي بکن جي پرواهه ناهي ڪبي. ماسي ٻڌين ٿي نه؟ ها با ها ٻڌان ٿي پئي. اهي بک جون پوزيون به پاسريون ٿيون وٺن پيون. پيار يڪو ڪونه ٿو هلي. او چلڪڙي، او چلڪڙي، مان اڳي ئي سڙيو پيو آهيان، وڌيڪ مون کي چوٽڙيون نه هڻ. لالو وچون گرهه کڻي ويو، ٿي لاليء جو ڌڻي ويو. تنهنجي وارن جو سڄو رنگ ڇڻي ويو، لالو نينهن جو نعرو هڻي ويو. او ادا، تون کٽڪو نه ڪر، مان توکي لاليء کان ست چڪر سهڻي زال وٺي ڏيندس. نه کپي، نه کپي، مون کي ڪا شيء نه کپي، مون کي لاليء کان سواء ڪا شيء نه کپي. I love you لالي، معنيٰ مون کي لالي کپي ئي کپي. اڙي مٺو، تون رڳو ويٺو ته ٽيون ٽيون ڪرين. اڙي منهنجي جنازي پڙهائڻ لاء اهو ملو وٺي آ. بابل، اهو ملو لالوء جو نڪاح پڙهڻ ويو آ. بابا نڪاح پڙهايون؟ ها مولوي صاحب دير نه ڪيو. ها سائين ها بسم الله ڪيو. مولوي صاحب بسم الله کان پهرين ان کان ته پڇو جيڪو حلال پيو ٿئي. حلال ڇا مطلب آهي تنهنجو؟ مان ڪهڙو عضا جو گهٽ آهيان؟ ها لالڻ حلال تون مون کان پڇا ڪر نه مان به ڪڏهن ڪڏهن زال جي هٿان گڏهه وانگر ڪٽبو هوس. سيٺ ڌنو ڌوٻي ٻيا کلن ته ٺهي ٿو تون ته هن غريب کي نه ٽوڪ نه. ها منهنجا دوستو سنگتيو ساٿيو او موالي يار مونکي صلاح سٺي ڏيو اڃا مولوي صاحب بسم الله نه پڙهي آ. نه لالو تڪڙ نه ڪر بابا شادي کان پوء جي اکيون ڳاڙهيون رکندين نه ته مجال آ جو زال توڏي هٿ به کڻي. ها لالو ڇڙيو ماڻهو به ڇتي جي برابر اٿئي هن کي چڪ هن کي ڇٺي هن کي لٺ هن کي پٽڪو هن سان چٽڪو پر بابا مان ته چوان ٿو مان ته ڦاسجي ويو هوس. هڙي سيٺ ڌنو هي ڪمال ڪري ڇڏي پوتڙو ڦاڙي رومال ڪري ڇڏي. موالي ته مونکي ڏڪائي ڇڏيو ذري گهٽ مان موڙ لائڻ وارو هوس. واه لالو واه، ليلائي ليلائي مڇ ته لالي ملي اٿئي. هاڻي وري ڌنوء جي ڳالهين کي ڏسي جيڪڏهن ڇرڪي وڃي ته پوء ته هڙ هلي وئي نه. گهوٽ بسم الله ڪيون؟ ها ها مولوي صاحب ڀلي بسم الله ڪيو. ها سائين ها مولوي صاحب وارو ڪيو وري ٻئي ڪنهن سگري جي سنگ ڏسي مان ساڻو نه ٿي پوان. بسم الله ڪيو منهنجو نڪاح پڙهايو جلدي ڪيو تڪڙ نه ڪيو جلدي ڪيو. بابل وڏي دل ۾ آس هئي توکي گلن جا موڙ ٻڌرائيندس پر سڀئي آسون خاڪ ٿي ويون خاڪ ٿي ويون تنهن ڪري تنهنجي لاء نوڙيء وارا موڙ آندا اٿم. قبول ڪندا بابل سائين قبول ڪندا. بابل صفا گهوڙو ٿو لڳي. نڀاڳا اکر ۾ تانڪي ڪڍائي جو ها تي منهنجي هن موڙ تي جڳهه تي ملي ها ها ڀاڳا ڪنهن جاء جا. ادي وٺل ادا مان ڪلاڪ ۽ 32 منٽ باقي ڏيڻو هو. او ادا ڪلاڪ ڪٽي ڇڏيس 32 منٽ مان به تنهنجو انتظار ڪندس. باقي مان رهجي ويس، مون اڃا لائون ڪونه ڏني. پري ٿي پري ٿي مئا گندڙا، لائون ڏيڻ جو وڏو شونق اٿئي. رڳي لائون ڏيڻ جو نه، لائون لهڻ جو به شونق آ، پر ٽيم اچي. في الحال ٽيم ناهي، ٺيڪ آ، وڃ. ها ها تنهنجو ٽيم اچڻ وارو، پر لائون جو نه موت جو. لالو، پنهنجي ساليء کي سمجهاء. مان نه ڦوڪ ڏنيمانس ته ڀت ۾ لڳندي ڇيتيون ڇيتيون ٿي ويندي. اڙي هيڏي، اڙي هوڏي موالي، اڙي ٻيلي جهيڙي کي ڇڏ منهنجي ڪنڌ ۾ سور پئجي ويو آهي چاچا. ڏس ڏس ادا لالو توارو اڻڻ وري شيطاني ٿو ڪري. اڙي مان ته ماٺ ڪيو بيٺو آن پر اها سالي تواري سنگهري ڇڏي نه ان ڳالهه کي. اڙي هيڏي موالي ڇڏ ڀلا يار. ڇا ٿي؟ ڇڏ ڇڏ ڇڏ. ڇهين ئي ڪونه ٿو. بابا لائون ٿيون. ها. هلو بس. هلو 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 بابا هلو. ڪڏهن ته ملنداسين، ڪڏهن ته ملنداسين. ادا ادا او ڇڏي ڇڏي اوڏي ڀاڳا هيڏي گهوڙو هيڏي ها در کولرايو. بابل بابل در کول در کول بابل ايڏي غيرت چڱي ناهي بابل در کول بابل در کول. ماما در کول او ماما در کول ماما ماما ائين نه ڪر اسان تنهنجو ڪنهن ٻي جاء تي بندوبست ڪيون ٿا. ڇو ٻئي هنڌ ڳوٺ واري مقام ۾ جاء ڪونهي ڇا؟ مان پورڻ لاء نٿي چوان پرڻائڻ لاء ٿي چوان موڳا منڇي. ۽ چري پورڻ ۽ پرڻائڻ ۾ ڪو فرق ڪونهي. پورڻ ۾ انسان هڪ دفعو ئي پورجي ويندو آهي ۽ پرڻائڻ ۾ روز پيو پوربو آهي. مئا مار خدا جي پوئي، منهنجو ڀاء پنهنجو سر ٿو ختم ڪري، تون هتي بيٺو ٿو ڏند ڪڍين. ٺيڪ آ ڪر همت جلدي ڪر ڪجهه کڻي آ ته در کي هڻون. در ڀڃون. واه. ماما در کول هاڻي نڪري آ. او ادا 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 ابي جو قسم ٿي امڙ جو قسم ٿئي ڏاڏي جو قسم ٿئي ڏاڏيء جو قسم ٿئي ادا ناني جو قسم ٿئي نانيء جو قسم ٿئي. بابل در کول ته رسوئي. مئا بچائيس ٿو يا مرڻ جا مشورا ٿو ڏي پيو منهنجي ڀاء کي. او منهنجي سيٺياڻي ڪنهن بهاني سان دروازو کولي مڙي ڏٺا ٿو ڄانس هاڻي پڪ کڻي ٻاهر ٿا ڪڍونس. بابل ٻاهر نڪري آ مان تنهنجي لاء ووڻن جي دوا آندي آ. مون کي نه رسو اڄ مان پنهنجو پاڻ کي ڦاهي ڏيندس. ڦاهي ڏئي ڏيندس پاڻ کي. بابل بابل مان توکي مرڻ ڪونه ڏيندس بابل مرڻ ڪونه ڏيندس توکي. هاڻي مار پوئي خدائي منهنجو ڀاء ٿو ماري پيو. اٿي ادا ادا اٿي نڀاڳا اٿي. اٿي بابا اٿي شڪل ائين ٿي وئي ٿي ڄڻ اتان ئي ٻڪر تازو ڪٺو هجي. ڪو به ناهي گهٽ ڪنهن کان، ڪو به ناهي گهٽ ڪنهن کان، سڀ چڙهيل هتي چوٽ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي. تڪڙ ڪر ڇوڪري تڪڙ ڪر. لالوء جي طاقت جو اندازو ته پوء لڳائينداسين. مهرباني ڪري هن کي وڃڻ ڏيو، اندر وڃڻ ڏيو، ڪنوار ڏي. تون وچ تي ڇو ٿو ڳالهائين؟ وچ تي ڇا؟ مان ته هر پاسي کان، هر ڪنڊ کان ڳالهائيندس، ڇو ته مان گهوٽ جو پرڻ هان، منهنجو مطلب آهي ارڻ هان. ادا لالو، توکي ارڻ لاء ٻيو ڪو مهانڊو ڪونه مليو، جو هي مهانڊو وٺي آيو آهين؟ لالو، توکي ڪا ٻي ڇالي ڪانه هٿ آئي؟ جو هيء پراڻي ڇالي کنيو بيٺو آهين. هيء ڏئي اتر ۾ ڪا ٻي ڇالي وٺون ها. سمجهين ڇونه ٿو ڳالهه کي؟ موالي نه چيڙائي منهنجي ساليء کي نه ته هيء ٻڌائيندي وڃي لاليء کي. ۽ مان ڏنڊا هڻندم هن موالي کي. آهستي هڻجانء ڌڪ لڳي پوندو. ٿورو شادي لڳي پئي آهي زخمي ٿي پيس ته ڀت ڪير کائيندو؟ هل ڏي هاڻي 1000 رپيا. هيڏو سارو 1000؟ عقل ڪر ڪجهه رعايت ڪر. مان ته 500 رپيا ئي وٺانس ها جيڪڏهن چيچي ۾ ڌاڳو عزت سان ٻڌڻ ڏينء ها. هاڻي مون کي پورو 1000 رپيو کپي، ٻڌو 1000. شڪر ٿيو موالي جو تڪڙو هٿ هيٺ ڪيم، نه ته ٻي صورت ۾ 5000 وٺين ها. ها اهو ته آهي. هزارين جو نوٽ منهنجي پاسي رکي ڇڏ، مان ڪڍي ڏيس. ڪڍان ٿو، 1000 ئي هوندو الائي وڌيڪ هوندو. ها 1000 ڏئي ڇڏيانس. ها ڏيس ڏيس. اچي وٺ چري، سکين سان پالو پيو اٿئي. هاڻي اڳتي وڌان ڪم کي، صبح کان هلي هلي ٿڪجي پيا آهيون، اڃا اچي هن ڌاڳي تي مس پهتا آهيون. تڪڙ نه ڪر، هيڏي ساڙي سوڙهي ڇوڪري پيا ڏيون، ڪا رڍ ٻڪري ته ناهي جو تڪڙ پيو ڪرين، جو رسي پڪڙي ويندين هليو. پاولي، جلدي ڪر، لالي ويهي ويهي ڪڙهجي وئي هوندي. ماسي، ڪهڙي مصيبت اسان جي ڳاٽي ۾ هنئي اٿو. بجليء جي بل وانگر پنو هيترو ۽ ماڻهوء جو مغز ڦيرائي ڇڏيندو آ. هاڻي گهڻو ٿيو، ايتري رڳي خرچن وٺڻ جي پويان پئي آهين. هاڻي جلدي ڪيو، هتان لالي ويچاري انتظار ۾ ويٺي بيمار نه ٿي پئي. او منهنجي سالي، وارو ڪر وارو ڪر، ڪٿي لالي نه لڙي پوي. جان جان آخري ور، آخري ور اٿئي، پوء وڏو منهنجو گهر اٿئي. الله الله الله. تاري تاري شينهن پٽ آ اهي ڪو جهڙي تهڙي شيء آ ڇا؟ ها گدڙ جي ڏر ۾ ڄائوس شينهن. الله لا اله الا الله الله منهنجي ننڍڙي ڀاء جو الله. ڪون پڇسان درد تيڏي وچ رو رو دم ڏيسان. ادي. جيء. لالي جي رخصتي ٿي. الائي ادا تون ڪهڙو پلئو ڏئي پرڻائيندينس. هونء به نڪاح پئجي ويو. سڀ شيء ڪٽجي وئي. هونء به ان لالوء نڀاڳي جو ڪهڙو رنگ، نه اوهي نه واهي، ڪاڏي وٺي ويندو لاليء کي، اتي ئي پيو مرندو. تون به وڃي ديدارڙا ڪري اچجانء. هو لالو هو، هو لالو ڪو مليريا ٿي ٿئي. اهو ساڳيو لالو جيڪو وچان گرهه کڻي ويو. بابل، جيڪڏهن لالوء وچان گرهه کنيو آ نه، زهر جو گرهه کنيو اٿئي، زهر جو، پاڻهي ڦٿڪي مرندو. کڙيون هڻندو کڙيون. نه! پهرين مان مرندس، پوء لالو مرندو، ڇو ته لاليء جي جدائيء جي زهر مون کي وڍي ڇڏيو آ، ڪپي ڇڏيو آ. مان مرندس، مان مرندس، مان مرندس، مان مرندس، مان مرندس. آ ڪنهن مريو، سواء هڪڙيء جي، سا ڪڍيو ئي. ڪونه بچندس، ڪونه بچندس. آمين بابل، آمين، آمين. او ادا، ادا. ادا جيئرو آهيان پيالو ڪري وئين. او ادا هاڻي منهنجا جان بابا او منهنجا سوري ابا ادا منهنجا پهلوان ابا اڙيو. ها جيئرو آ. مار خدا جي پوي. اها ئي تنهنجي ٻولي ٻي. اي چرڪڻي تون ئي ٻڌاء جيڪي صبح کان مران مران ڪن اهي رهي رهندا ڪيترا؟ ۽ ٻيو ته مرڻ لاء پتو کپي جيڪو بابل وٽ آهي ئي ڪونه. او بابل او دهل ٻڌ او لالو لالي وٺيو ٿو وڃئي. او گهر تنهنجو ڇڏي پئي وڃان او اما اما او بابل لالي وئي بابل لالي وئي. ادي اهي دهل بند ڪراء اهي دهل بند ڪراء مان مان ڇتو ٿي مري ويس مان چريو ٿي مري ويس چريو ٿي مري ويس. مور پوي خدائي جي اهي دهلاري ڪهڙا اسان جي پڦيء جا پٽ آهن ته اسان جي چوڻ تي واڄو بند ڪندا. اجايو ٿو ڦٿڪين، وجهي رهو ڳچيء ۾ ڏيانء ٿي گهوٽو. هوء سيٺاري مڱڻهار ڪهڙو هن جي گهران ٻوريون ڀري ويندا، چانهه جا پئسا به ڪونه ملندن. منشي مٺل. بابل، او بابل، لالو وچان گرهان کڻي ويو، او لالي کي وٺيو ٿو وڃي. ادا، جيئرو آنجا پيالو ڪري وي. اي منهنجا جان بابا، او منهنجا جگر ادا مان کي اڪيلو ڪري وي. لالي. باهه لڳائي سر کي. ماسي سيٺياڻي! مون وڏي کوجنا ڪئي، ان جي باوجود وڃي مون کي اها منهنجي ڀيڻ لڌي مستاني، پنهنجا 5000 خرچ ڪري ۽ تنهنجي لاء تعويذ وٺي آئي آهيان. اي امڙ پنج ڇا، مان 10,000 ڏينديسانء. اچي هاڻي هي وٺ تعويذ. ۽ هن مان جيڪو هڪڙو تعويذ وڏو آهي نه جيڪو، ان کي ساڻجانء. ۽ ٻئي تعويذ کي پاڻي ۾ وجهي جنهن بنگلي ۾ لالو ۽ لالي رهن ٿا نه، ان جي ٻاهران ڇنڊ هڻجانء، تنهنجو ڪم ٿي ويندو. هي امڙي، منهنجو ڪم ٿئي، باقي سون ۾ تورينديسانء، سون ۾. وري اينديسانء امڙ. نه نه ماسي سيٺياڻي، هاڻي مون وٽ اچڻ جي ضرورت ناهي. سگهڙ، منهنجو مطلب آهي ته منهنجي جيڪا ڀيڻ آهي نه مستاني، اها ۽ منهنجو مڙس ڏتل، منهنجو مطلب آهي ته اهو ڀنڀا ڀو هاڻي هن ڳوٺ ۾ پنهنجو آستانو ٺاهيندا ۽ توهان پنهنجو ڪم ڪرائجو. بس امڙ الله خوش رکندي. اصلي منهنجي لاء ته ڀلائي ڪري ڇڏيئي. الله الله آباد رکيو. رڳو ڪم اٿئي باقي ڏس ويهي. هاڻي سامهون ڪنوار جو ڪمرو آ، هاڻي بس عزت سان هليو وڃ. ڪٿي آ؟ ڪهڙي هنڌ آ؟ هي انڌو ناهي، هي ڏسڻ پيو ٿو اچي. ها هل هل هلان ٿو ها. نه نه وري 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 ڇو موچين بابا ڇا ٿي ويو؟ مان اڪيلو اندر ڪونه ويندس هن سڄي ڀت جي سسٽم ۾ منهنجو يار موالي مون سان گڏ هليو آ، هاڻي مون سان گڏ هلندو. ها هل دير نه ڪر هل. تون ڪاڏي؟ موالي سو ئي موالي. بابا هيء جنگ اڪيلو لالو وڙهندو، تون وري ڪهڙو وڃي هن سان جنگ وڙهندين؟ ٻڌئي بابي جون ڳالهيون، هاڻي هل وڃ، مان هن وانگر ڊڄين ٿو، هيڏو سارو ڏگهه ٿيو آهين، مان ٽي ڳڻيان ٿو، ٽن تائين جيڪڏهن نه وئين ته پوء ڇوڪريء کي وٺي مائٽن کي واپس ڏئي اينداسين، ٻڌائي ٿو ڇڏيان، ها، هڪ، ٻه، ٽي. ڏسون ٿا مائي سگهڙ تنهنجي ڀيڻ جي تعويذن جو اثر. جي ٿي ويو اثر ته پئون 12 نوٽن ۾ لال ڪنديسين، پر جي نه ٿيو ڪم ته رت ۾ لال ڪنديسين. هونء به سيٺياڻي سر ڏيندي آ، سر ڪنهن کي ناهي ڏيندي. پير ڊراهه سيٺياڻي، پير ڊراهه. اڄ مان لالوء سان دل کولي پيار جو اظهار ڪندس ۽ مان هن کي ٻڌائيندس ته منهنجي دل تنهنجي نالي جي تند تنواريندي آ ۽ مان لالوء کي پنهنجي جان کان وڌيڪ ڀائيندي آهيان. لالو همت ڪر، ڇا ٿيو ٿئي؟ جڏهن اها ساڳي لالي آ جنهن جي ڪري تون سڄي ڳوٺ سان پيو وڙهين. هاڻي ته لالي تنهنجي نڪاح ٻڌل زال اهي، همت ڪري واريو ڪري. اڙي هي ڇا ٿي ويو؟ مون لاليء کي جيئن ڏٺو، مون کي ڪاوڙ ٿيو وٺي وئي. نه نه، اها ڪاوڙ نه هوندي، ڪٿي مان ڀلي آهيان. مون ڏي ڇا ٿي ڏسين چٻري؟ هي تو ٻلي واريون اکيون مون ۾ ڇو وڌيون آهن؟ پاڻ کي تون ڇا ٿي سمجهين ٿوٻيء مهانڊي؟ تون پنهنجو پاڻ کي ڇا ٿو سمجهين انڌاري آ پٽ. اڄ تنهنجو خير ناهي کيوڻ جي ڌيء. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H.